نام میر خالد ایں، من میر یعقوب چکاں، ٹھیک۔ ما ادا دو روچیں دھرنا دیگا ایں۔ منی دھرنے اصل مقصد ہمیش ایں، منی سے زاگ لوٹائینتا وتی گسا، سے زاگانی سرا فائرنگ کرتا، یک زاگے شہید بوتا براسے، یک براسے زخمی۔ ما شتا سٹی تھانہ ایف I R کرتا، ٹھیک۔ ایف I R باوجود آ ملزمان چکرگا ایں، چے چکرگا ایں۔ آرا کئی سپورٹ گوں، آ وتی سپورٹ دور پکن یلہ بدیں سرا۔ و سرکار انتظامی حق ایں کہ روڈ مردم ذلیل ایں، ما بھی ذلیل ایں۔ تو پرچے قاتل نہ گرے؟ شہید منی براس ایں، یعقوب چکے، شہید اکرام ایں، نندوکے ما بالگترا پیسرا۔ 3 سال چہ پد ما نشتگاں، نوں سیٹلائٹ ءَ نندوک بوتگاں۔ اور سیزا سنگتے دوستیں براسے مئے بوتگیں، اودا شہید اکرام ءَ غلامی چک ءَ نندوکاں مندا۔ ہمیشاں لوٹائینتا، گپ دیوان بوتا، دست و دروگ بوتا، نہ دگہ دشمنداری، نہ ناراضی، نہ دگہ گپے ہچ نہ بوتگیں مئے دیما۔ مئے دوست بوتگاں، مئے براس بوتگاں۔ ہر وہدی گسا روگ آیگ نندگ ٹیم بے ٹیم ما یک جاگہ بوتگاں۔ مارا انچوکیں گپ دل ءِ توکا اے گپے نہ بوتگے کہ ما بگوشاں شما مئے دشمن بوتگی یا مارا گوں شما تعلقاتے بوتا، ہچ مئے نیمگا نہ بوتا۔ پریری روچ ءَ بیگہ ءَ 4 بجہ منی براس لوٹائینتا، بیا ما شما گپ و نندے دیوانے کناں، مارا گوں شما انچوکیں گپے تا۔ شتگاں اودا نندوک بوتگاں، منی یک 15 سالیں براسے بوتا، یک 20 سالیں، 18 سالیں براسے منی بوتا، نندوک بوتگاں، ایشاں گپ کرتا، دیوان کرتا، پہ وشی براسی دست و دروگ بوتگاں، اجازت اش کرتا، وتی ہمراہ گاڑی ءَ سوار کرتگاں۔ ادا کہ دیستگے منی شہید براس اکرام اوشتوک بوتا، آئی ءَ دیستا کہ من سلامے دیاں۔ سلام ءَ چہ پد انچو آئی ءِ براسے اعلان، منی براسے گوما بگل ما بگلا اوشتاتا، توپک چو دل ءِ اے کنڈا گردن ءِ جندا برسٹی تیر جتگ۔ ما ہچ نہ دگہ گپے، نہ حالے، نہ تنگی، نہ تکلیفے ہچ نہ بوتگی۔ شہید اکرام ءَ مپت ہودا شہید کرتا، منی یک 15 سالیں براسے ٹپی کرتا، الٹا مارا ایف I R کرتا۔ تا پدا ہمے بیان ءَ دیگا کہ نامعلوم جتگا۔ تو کسا ہوتی جتگا، شمئے شہید ءَ منی براس ءَ را جتا تیرانا، شمئے زاگ و زالبولا پدا سنگ جتگا، منی شہید ءَ موبائل برتا، آ کستریں براس ءَ موبائل برتا، منی آ کستریں براس ٹپی ایں، منی سئے براس ایں کہ 15 سالی زاگی۔ تو گوشے کہ منی کسا حملہ کرتا، تی کسا حملہ کرتا، 15 سالی گونڈو زرتگا، تی کسا وت لوٹائینتا، فون کرتا، من نند و نیاد کنن، دیوان کنن۔ تو پدا ہمے گپا جنگا کہ منی کسا حملہ کرتا، آ کہ حملہ کئے اور نے۔ ما ادا نشتگاں، پریریں روچا چہ دیم مئے واقعہ بوتا، زیا چہ دیم ما اے روڈ بند کرتا، اے عوام بزگیں، اے ما بزگاں تکلیف بوتگاں، اے عوام ءِ واسطہ مئے دستبندی ایشیں کہ ما سرکار ءِ گوما اے دستبندی ءَ کناں، اے عوام ءِ دستبندی درستانی دیما منی اے دستبندی ایں کہ تئیں سرکار بیا مئے مطالبہ بکن گوں۔ کہ ما ہچی چرچا سرکار ءِ دیما انتظامی نہ تکلیفی ما ایک بگن سرکار ءِ دیما ما ہچ گندگا نیاں۔ سرکار ما زینے نہ مارا انتظامی دیگا، نہ مئے کیسا زورگا، نہ مئے دشمنا ایف I R کنگا۔ ما ہمائیں نندوکاں اے روڈ سرا ما بزگاں۔ سے ما پنجگور وجہ دراتگاں، رہگاں تربت تا۔ نوں روڈ آرا بستا، ادا وت گندگا، تو دنیا گندگا، اما چکا تکلیفاں، چکا عذاباں، تو دنیا، سنا لینا بگر تا پشتا تا برو تو مخلوق جمع ایں، آپ نے، ادا تن نے، گوژ نے، عوام تو تکلیف تا ایں۔ اور انتظامیہ وجہ ما ہمے گوشاں کہ انتظامیہ بیت ہمے گپاں گوش بداری، ادا ہمے روڈا پچ پکاں اور ایشانی کہ مجرمے کہ ہستیں، اے مجرمہ گرفتار پکنائینی اور ہمے تو عوام روڈا پچ پکاں۔